السلام علیکم، کل چاروکاں پروگرام وشی سوب ءِ ما یک پھر پدا شمتی ہوسٹ مرجان عظیم شمئے دیما حاضر ہے۔ دعا کاں سوب بندات وشی سرا بہ بی، وشی سوب وشی روچ بہ بات، کل راجے واسطہ، بلوچ راجے واسطہ کہ دیمروی کنگے او دیما روگے۔ بندات واجہ ہدائے پاکیں نامے، زندگ نوکیں روچے نوکیں سوبے مارا شمارا داتے زند گوازینگا، جہد کنگا، دیما روگا اور دیمروی کنگا۔ گلیں راج، چونکہ ہمک سوب ما وتی مراگش بندات کنیں گوں ہمے جہد کوشست کہ مروچیگیں مراگش مئے باز وش، باز جوان گوزی، پرچا کہ ہمک سوب بندات ما ہمے امیت کنیں کہ وتی راج دیم پہ دیم بئیں نندیں اور راج گوما گپ و تران کنیں، وتی قوم مردمانی گوما، وتی بلوچ قوم مردمانی گوما۔ مئے کرا ادا ما یکشا بچاریں کہ ساز و زیملی پڑے تہا بازیں مردم ہستاں، مئے قوم ءِ بازیں ورنا ہستاں، آ گشندہی فیلڈ ءَ گوں ہمگرنچاں۔ مئے کرا سنگنگ ءِ بھی جتائیں جتائیں رنگ ہستاں، باز وش تواریں گشندہ ہستاں کہ سوت گشنت۔ بلے مئے کرا ادا مروچی مئے انی یوتھ ءِ دو ٹیلنٹڈ ہستی گشندہ مئے پروگرام ءِ تہا ساڑی ایں اور امید کنیں کہ شمارا دوست بیاں۔ یکے تو سنگنگ بھی اور یکے بھی ریپ سنگنگ بھی، جو کہ مئے کرا ادا بازیں کم گشندہ ہستے ریپ سنگنگ کننتے۔ تو مئے کرا اولی جو مہمان نشتا ڈی جے زید، ڈی جے زید ہستے ریپ سنگنگ کنتے اور ماشاءاللہ باز انی جوان کار کنگے لیاری تہا۔ اور دومی ہستے عمر سمین، عمر سمین یک باز وش تواریں گشندہ اور اشانا یک سانگ نی بچا گشتا بیتا۔ تو پیشتر ہم ماما سانگ ءِ حوالہ ءَ لوٹائینتگ بیتگ پروگرام ءَ، بلے مئے قوم ءَ گیشتر ساز و زیملی پڑے مردم باز دوست باں، چونکہ شما وتی ہم لوٹ بی کہ ما گشندہ دعوت بدوں وتی پروگرام ءِ تہا۔ تو مئے کرا دا مروچی دو گشندہ آں ساڑی آں، مئے نیمگ گپ و تران کنیں، آیانا جست کنیں، آیانی فیلڈ ءِ بارے، آیانی سانگ ءَ بھی ما دیمترا شمارا پیش دارینیں، چو ما سانگ انی اشانا گشتا بیتا۔ تو رویں وش اتک کنوں وتی مروچیگیں مہمان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے شما، جوڑ وش ئے؟ الحمدللہ۔ وش اتک کنیں شمارا دوئینانا، شما پروگرام ءِ تہا اتکے کہ بہر زرتا۔ زید ترا، عمر ترا، شمئے باز باز منتوار۔ اچھا زید، چون گوزگئے لائف، چی بئیگئے نوکیں چیز، چی تئی مصروفیاتاں، چی تئی کار انی؟ الحمدللہ لائف تو باز وش گزرگئے اور مئی انی نوکیں سانگ پیداکے عشق ءِ قصہ، آ 2020 ءَ انشاءاللہ ریلیز بی، آ بھی وشیں سانگے، آئی ءَ چہ پیسرتر ما بے وفا یاد ریلیز کتا، انگا منی کلا یہ 4 ماہ بیت کہ، اور پدا نی منی پیداکیں عشق ءِ قصہ، آئی ءِ توکا یک پورا ٹیمے کار کنگا، اسٹیپ پروڈکشن، اور سجینا چہ پیسرتر ما آیانی منتوار آں کہ آ ہرچ قدم ءَ منی گونے آں، اسٹیپ پروڈکشن ءِ مردم، آیانی بھی من منتوار آں۔ اور منی نوں سانگ پیداکے عشق ءِ قصہ، آئی ءِ توکا ما سئے سنگر ایں۔ عمر سمین ایں، بابر علیز ایں اور ما ڈی جے زید۔ آئی ءِ توکا ما یک زبانے نا، چار زبان کارگ ءَ۔ چار زبان۔ بلوچی، سندھی، پنجابی، یعنی ہرچ قوم مئی سانگ ءَ اشکنی انچت اور سانگ ءِ چکری انچیں مست سانگ ایں۔ چی مرچا چلگے آں۔ ریمیکس سانگ، انچیں سانگ ایں، انشاءاللہ مئی ارادہ ایں کہ 2020 ءَ شما ریلیز بکنے اور منی وتی گناہی برداشت نہ بگے کہ انچو دیرے ایرے۔ ورنہ ما ہر سانگ ءِ ویڈیو شوٹ ءَ چالو کناں، ایشی بھی ویڈیو شوٹ چالو ایں، انشاءاللہ تعالی باز جلدی کہ یک دھماکہ 2020 ءِ واسطہ ریڈی ایں۔ اچھا، 2020 ءَ یعنی کہ یک نوکیں قوم راج ءَ شما یک سوتے دئیتاں، سئے زبان ءِ تہا، یعنی کہ چار زبان ءِ تہا، کجام؟ سندھی، پنجابی، بلوچی، اردو۔ اردو، یعنی چار زبان ءِ تہا شما یک سوتے مہلوک ءَ پیش کنے۔ گڑا چی ترا را چی فیل بیگ ءَ، مہلوک ءِ چی آئی سرا، مطلب شمارا دلبڈی دئے، مہلوک ءِ چی ریئیکٹ بی؟ انگا تک تو ما آڈیو ٹریک ماشاءاللہ شریں نا چہ شریں مردم اشکنائینتا، گوشگے کہ اشیا ریلیز بکن، اشیا مدار وتی کرا، اے باز وشیں چیزے۔ اور اے سانگ ماشاءاللہ جو طریقہ سرا بنتا، شروع ءَ چہ اینڈ تک، شروع ءِ توکا سندھی اور بلوچی مکس، یعنی کنورٹ کتا دو دو زبان ءِ توکا۔ اگر یکے بلوچی گوشگے تو اردو ءِ توکا یہ معنی بھی گوشگے کہ اشے۔ ما یہ توکا ریپ سانگ کرا، یہ اسٹوری مننگے، عشق ءِ یک کسانیں قصہ اے۔ تو میں اسٹوری آرتا، عشق ءِ یک کسانیں موتی، عشق ءِ اسٹوری آرتا، یہ توکا عمر بلوچی، بابر پدا اردو سندھی، اردو سندھی، پنجابی بابر۔ بابر سئے۔ تو مطلب چار کس شما اے سانگ ءَ گوشتاں۔ تئی ماما ریپ سنگنگ بھی شے توکا؟ منی ریپ سنگنگ۔ آ چی بلوچی تا بیتے؟ بلوچی تا۔ اور ماشاءاللہ باز زبردست اے، منا باز وتا بھی ودارے جلدی میں۔ یعنی خوشی ہوئے گئے، 2020 ءَ یک نوکیں سوتے پیداکے ڈی جے زید و عمر سمین و باگتگی گشندہ یعنی۔ اور امید کنیں کہ قوم راج ءَ دوست بھی کہ تو سنگنگ بھی کی ریپ سنگنگ بیتے، یعنی ماشاءاللہ بلوچانی توکا منی اللہ زالبول بھی جنک بھی گوشگے یعنی ریپ سنگنگ کنگے۔ ایک نوکیں تبدیلی اتکا، نوکیں پاکستان ءِ گوں نوکیں تبدیلی اتکا، جنک میں بلوچ جنک بھی ریپ سنگنگ گوشگے۔ اور باز شریں جوانیں ایک دیمروی مئے قوم راج ءِ کہ انی کجام بھی نیمگا مئے قوم راج پشتا نہ، ماشاءاللہ، چاہے سنگنگ بھی بی، چاہے ایکٹنگ بہ بی، چاہے دگہ ہم بازیں چیز بہ بنتے، بازیں فیلڈ بہ بنتے کہ آیانی تہا مئے قوم پشتا نہ اور کار کنگ ءَ۔ عمر، تو چون ئے؟ جوڑ وش ئے؟ جوڑ وش آں۔ چون گوزگے عمر، تئی لائف چون گوزگے؟ بس لائف وش گوزگے، زید مصروفیات گونا من بھی مصروف ہے۔ چی مطلب، انی ہمیں سانگ تیاری بہ گئے نا، دگہ ہم شما شارٹ فلم کلپ وغیرہ بھی بنائے نی شما ٹیم؟ فی الحال آو ریسٹ کرتگے، زید اونا لگتگے۔ زید آڈیو تیار، انشاءاللہ ویڈیو سرا کار بہ گئے۔ اچھا، گیشتر آڈیو سر کار محنت بھی ہے، ویڈیو سر محنت باز ہے؟ یک آڈیو سرا زیادہ بیتے۔ آڈیو سرا کافی ٹائم روتے، 10 10 روچ، 11 11 روچ میں کمپوز کنے کہ چے چیز میچ بھی، چے نہ بھی، کجا مردم پتہ نہیں، موسم بھی ہمیشہ سردی ہے، گٹ جام بھی انتے۔ اچھا۔ سردی ایک سنگر یہ چکا پرابلم بھی عمر؟ باز پرابلم بھی باز۔ گٹ خراب بھی، آپ ہم وش گوشت نہ کنے۔ نہ کنے۔ ڈی جے زید، تئی مو بھی انچو بھی؟ جی ہاں۔ لیکن سردیانی موسم گیشتر گوشت نہ کنے۔ گوشت و کنے، بلوچ قوم ترا خبر ہے، کوئی چیز پوشت نہ دا، ہر پیم کوشش کنے کنے۔ انی اے سانگ منی پورا ہمیں موسم ہے تو کئی تیار ہوتا ہے، کدی عمر ہے گٹ بند، کدی بابر ہے۔ لیکن ما ٹائم داتگی، 11 روچ ما لگائیں تگی سانگ ہے ترا۔ اور سانگ ما یک دگرے گنا سمجھا سپورٹ کنے کہ عمر کوئی چیزا کمزور ہے، ما چارا وڑا ما عمر اچھا تو ریسٹ کا ایک روچے بابر منچو یک دگرے گنا ایڈجسٹ کنے، کارا وتی کلیئر کنے۔ اور اس سانگ ہے تو کا منا چے گیشتر اشانی محنت ہاں، جو کمپوزنگ کنگ، روز شپ نندگ کہ سانگ چے پیم بلوچ قوم دیما پیش کنگ۔ اور اے سانگ کہ انشاءاللہ تعالی سانگ تو وت بھی ایک بارے بچائے، سانگ بالکل الگ رنگ ہے تو کہ۔ اچھا، کئے نبشتہ کتگا شی شعر و شاعری، الفاظ کئے نبشتہ کتگا؟ الفاظ تو زیادہ تر عمر نہ بابر، ریپ ہے تو کا ما اشانا وتی الفاظ مئی کرا گروپ ہے، ہر چی وتی کارا وت کا۔ اچھا، اگر یہ سانگ کے کارا تو یہ تو کا ریپ میں سمجھو کنورٹ کنگ منی، منا کا گوشگی کہ شد کا منا چھ مان کنگی۔ چون مزہ دا پبلک ہے۔ یہ سانگ وتی ریڈی کنا پر ما سوچاں کہ یار یہ الفاظ ما مان بکنے شد کا اور بہتر بھی۔ ما وتی الفاظ چی شروعات کنا اور یہ ریپ ہے تو کا شروعات انچو ما چست کتا نا، انچو ایمتری کسے گوشا بلگا ہے نہیں، میں اینڈ تک ہی سانگ اشکنا پتا۔ جو سانگ کمپلیٹ تیاری، کالی ویڈیو کار پشت کپتا۔ سانگ چی مطلب، اما الفاظ آں چی شاعری اگر تو کمو باز گوشے؟ بس یہ نا سیکرٹ ایر کنگے۔ سیکرٹ نہ مسئلہ نہیں، پھر بھی گوشن نے کہ آئیے اسٹوری اشے کہ عشق یک کسانے قصہ ہی آرتا جانی۔ ما بیتا گا ہاں راجا، بیتا منی رانی، پدا درستا چے وش مئی محبت کانی، کدی غم نہ بیتا، وش بیتا زندگانی۔ گپ گپ ءِ سرا یک انچیں گپے شمشت، من نزاناں آئی ءِ دزگوار ءَ آئی ءَ چیزے گوشت، ءُ مرچاں من ءَ زارے منی محبت ءَ بے حال، شے مرید بتکاں من ہانی ءِ پیما آئی ءِ حال ءَ۔ پدا یہ والا عمر ءِ سانگ شروع بی۔ اچھا، یعنی کہ تو یہ ریپ گوشے، یہ الفاظ پدا عمر آئی اسٹارٹ کنتے۔ اسٹارٹ کا۔ پدا یہ بعد بابر کے سندھی سانگ ہے ہونا۔ چو شر بی نا، مطلب یک نوکیں چیزے مہلوک ءَ رسی۔ او بابر، سمجھو اگر ما بابر وتی عمر وتی داستان ءَ سنائیں گے، بابر ایا محبت پیارے دیم کا پدا کار گئے، ما ایا راہ دے کے کنگے، بابر سندھی ءَ تو گوشگے کہ پدا بیا منی کرا۔ مرو ما ایا ریپ ءِ تو کا راہ دے کے کنگے کہ تو دور برو، نہیں تو دل پروشتا، نو مارا چی دور برو۔ سانگ ءِ تو کا ہمیش کے، لیکن بابر پدا ریٹرن ایا کار گئے سوچ گئے۔ یہ چیز منا وش لگے کہ بابرا انچیں سانگ یار تا کہ میں سانگ ءِ تو کا باز مزہ کنگے۔ اور اے پیم بیگ بھی لوٹی، مطلب سانگ ءِ توکا چی نوکی جدت تو کارے، نوکی چیز کارے، مردمانی سو نوک بیتے۔ عمر شما چی گوشے، شما یک مطلب یک سنگر ءِ تاں، اور شما چی وتی سنگنگ ءِ توکا، وتی سانگ ءِ توکا فرسٹ چی چیز چارے کہ مہلوک ءَ یک نوکی چیزے دیما بیا، نوکی سانگ دیما بیا؟ نوکی چیزے دیما بیتے۔ مطلب طرز ءَ چارے، شاعری ءَ چارے؟ طرز لازمی ہے۔ طرز ہمیچو وش بی، ہمیچو میٹھا بی، ہمیچو پبلک ءَ وش لگی۔ تو طرز ءَ کئے جوڑ کنتے؟ طرز لاتے وت بھی جوڑ کناں ما اور گوشتگینانا بھی گوشاں، سنگر ہستاں، جیسا مزنیں مطلب یک دومی طرز ءَ زیرگ ءَ پرابلم نہ بیتے؟ یک سوتی ہے، یک طرزی پجارگ بھی بی۔ ریلیز بیتا یا آئیے گا زیرے وتی انگا جنئیے، آ دگہ ہبرے، مگر وتی محنت ءَ چے جنے آ تو بہترے۔ وت بنینے چیزے۔ اچھا، اے سانگ کہ شما انی مارا، ما انشاءاللہ مہلوک ءِ دیما پیش کنینے، ایشی طرز شما کجا چیز ایشی توکا منی وتی طرز ہے۔ اچھا، وتی طرز ہے۔ شعر نادر چاباری ہے کہ طرز وتی ہے۔ اچھا، شعر، مطلب شاعر وت شمارا شاعری دینتے یا شما لوٹ کنتا شاعر؟ لوٹ کنے ما۔ لوٹ کنتا۔ گیشتر انی ماشاءاللہ بلوچستان ءَ، انی تو ایران ءَ بھی کافی مئے بلوچ سنگر ہستاں جو کہ وش گوشگ ءَ آں۔ تو شما گیشتر سمیم کئے اش کنتا؟ ما زیادہ تر تنویر نذر ءَ، شاہجان داؤدی ءَ، عادل شوہاز ءَ، ہمیشان اشکناں زیادہ۔ مطلب بلوچی سنگر تی فیورٹ ہمیشہ ہمایاں اش کنتا۔ بالکل۔ زید، شما ریپ سنگنگ کنتا، شما کئے اش کنتا؟ اچھا، ما ریپ سنگنگ کناں، منی وتی الگ فیلڈ ساؤنڈ ہے۔ ما اول تو منی کرا اشکنگے ٹائم نہیں، منی کرا پبلک۔ ما شپ روچ ڈنے آں، منی کرا ہچو ٹائم نہیں، ما پبلک ءِ انہاں دلگوش آں۔ جب ٹائم ملی، گڑا ننداں وت ما یک دو بار چارتا ویڈیو، تو کافی ویڈیو باز پرانے، لیکن آیانی گنا ما کافی چیز جوڑ کنگے باز بار سوچتا کہ ما بھی چیزے بکناں۔ تو ما بیٹ وغیرہ ڈاؤن لوڈ کتا، یہ سرا ریہرسل کتا وت۔ انی ترا خبرے چونے کسی کرا تو کوئی چیزے معلومات کرا برو، آ ترا کدی بھی معلومات نہ داں۔ آ گوشی کہ منی جاگہ ءَ کایگ لوٹی۔ گڑا ما کوشش کتا کہ ما وت یک چیزے بکناں۔ اور مرچی اکیلا در اتکگو تو کوئی سفر ءَ، 2 مارچ ءَ سانگ بنائے تو منا یاد ہے اکیلا۔ مرچی سہ کسے گروپ پہ اور یہ تو کا پورا ایک ویڈیو ہے گروپ پہ میں گنا اسٹیپ پروڈکشن کار کنگے۔ اکیلا بھی در اتکگو تو منا انگا بھی آ روچ یاد ہے۔ زبردست۔ مرچی اکیلا یعنی کہ مرچی ترا ایک ٹیم ہے استی، سجی ٹیم تی گما اور کار کنگے۔ بہرحال باز وشی گپے گلیں راج، گپ و ترانہ ما مزید دیما بریں، زید گوما، عمر گوما، بلے دے بریک ءِ وہد اتکا، بریک ءَ زیریں، پدا کائیں ساڑی بیں، گیشتر گپاں جنیں، مئے گوما ببیتاں۔